اوشن دی گلونا چی اشنانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پری اوشن دی گلونا چی اشنانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی عالم شو د قرآن او د سنت ظلمو کې شمار شول عالم شول د قرآن او د سنت ظلمو کې شمار شول پټولو فوزلاوا پټولو فوزلاو کې د نمر پشان زلیږي پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پری اوشن دی گلونا چی اشنانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی کړي فخر پر خپلوان شو افتخار د مور او پلار کړي فخر پر خپلوان شو افتخار د مور او پلار خوشال دی ورته ټوله خوشال دی ورته ټول نن په جامو کې نو ځایږي پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پری اوشن دی گلونا چی اشنانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی سخ کولی نورانی چهره اخکاری مزیدارا سخ کولی نورانی چهره اخکاری مزیدارا یو گل د پسر لیده یو گل د پسر لیده د گلاب پشان خکاریگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پری اوشن دی گلونا چی اشنانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی کړي پزان دي تکلیفونه دین پلار کې کړي پزان دي تکلیفونه دین پلار کې تاز کا خدا ستار فضیلت ور پسر کېږي پنج پیر دارالقرآن سیف لانن فارغیږي پنج پیر دارالقرآن سیف لانن فارغیږي پری اوشن دی گلونا چی اشنانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی زماد سنگ شنا دی هم سویز لو تسل دی زماد سنگ شنا دی هم سویز لو تسل دی پامینت سراج پامینت سراج مستو اشعارو کی یادیگی پنج پیر دارالقرآن سیف لانن فارغیگی پنج پیر دارالقرآن
سیف الله نن فارغیږي پری اوشن دی ګلونه چې آشنا نن فارغیږي پنځ بل دارو قرآن سیف الله نن فارغیږي پنځ بل دارو قرآن سیف الله نن فارغیږي د دین اعظم فرمایش کړی دی ډېر ګران او محترم ملګری لکه هر یو قاری محمد عارف اورغزی او قاری محمد عابد اورغزی او مولانا روح الله باجوړي आवाज د جناب قاری سراج الدین سنگریار ریکارډینګ العابد اسلامی سټوډیو په هات والسلام.